السلام علیکم، چہ وش نیوز ءَ من بینش بخش۔ درستاں چہ پیش حالانی سرحال۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ کسان کسانیں مافیا ملک ءَ تبدیلی ہارگ ءَ دارگ ءَ اَنت۔ کرپٹیں نظام ءَ مافیا فائدہ داتگ اَنت۔ 30 سال ءَ باریک پہ باریک سرکار ءَ بوہگ مروچی یکجاہ بوتگ اَنت۔ کسگ برے دز اسٹیج ءِ سرا اوشتاں ءُ گوشاں کہ ملک تباہ بوتگ۔ چہ آہانی گپ ءَ بلیک میل نہ بئیں۔ گستاخانہ کاکاہانی ہلاف ءَ مزن وزیر عمران خان ءِ مسلم امہ ءِ ملکانی سروکاں نمدی۔ مزن وزیر ءَ وتی نمدی ءَ گوشتگ کہ مارا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ گستاخی کنوکانی ہلاف ءَ ہمکوپگی ءَ اوشتگی۔ گوشگی کہ چہ اے گستاخی ءَ ما دلپدردیں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ ترکی ءِ دری کارانی وزیر مولود جاویش اوغلو ءَ گوں ٹیلی فونک رابطہ، دو نیمگی سیادی ءُ ایدگہ جیڑہانی بابت ءَ گپ ءُ تران۔ شاہ محمود قریشی ءِ نیمگ ءَ دنیا ءَ گیش بوانیں اسلاموفوبیا ءِ بابت ءَ صدر رجب طیب اردگان ءِ ہیال ءُ لیکہانی ستا۔ ڈپٹی اسپیکر قاسم خان سوری ءِ سروکی ءَ قومی اسمبلی ءِ دیوان۔ اپوزیشن ءِ نیمگ ءَ ڈاہ ءُ شور۔ اسپیکر ءَ پیپلز پارٹی ءِ باسک آغا رفیع اللہ چہ ایوان ءَ کشتگ۔ ڈپٹی اسپیکر ءَ گوشتگ کہ جاک ءُ سلوات کنوکیں باسک چہ ایوان ءَ ڈن برواں۔ دومی نیمگ ءَ پی ڈی ایم ءِ مچیاں آئین ءِ لگتمالی ءِ بابت ءَ مذمتی منگ نامہ منظور کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ لس مردم ءِ زندگی جنجال ءَ کپتگ۔ گندیم ءِ حوالہ ءَ کجام لابی تحفظ دیگ بوگ ءَ اِنت، اے گپ ءَ وہد پدر کنت۔ گلہ سرپلس بوتگ، مروچی ایکسپورٹ کنگ بوگ ءَ اِنت۔ ردیں پالیسیانی سبب ءَ 440 ارب ءِ تاوان بوتگ۔ ہوابازی ءِ بنجاہی وزیر غلام سرور خان ءَ گوشتگ کہ اپوزیشن ءَ وتی گپ جتگ، گلہ ءِ بابت ءَ سرکار ءِ موقف ہم گوشدارگ بہ بیت۔ اپوزیشن شور ءُ صلاح بہ دنت، ما آہاں چاروٹ ءَ پاس کنیں۔ خیبر پختونخوا، بلوچستان ءَ وتی شور ءُ صلاح داتگ، سندھ سرکار ءَ گلہ ءِ بابت ءَ وتی شور ءُ صلاح نہ داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ آ لیبی یے نہ اِنت، سلیکٹڈے ہم نہ اِنت کہ کال بہ کنت ءُ پدا یوٹرن بزوریت۔ اگاں اے ملک ءِ مزن وزیر جوڑ بوہگی اِنت، گڑا گلگت بلتستان ءِ ووٹاں جوڑ بوہگی اِنت۔ گوں اے قوتاں گوشگ لوٹاں کہ بھٹو زندگ بوتگ، زندگ بیت۔ مسلم لیگ نون ءِ سینئریں راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ مچیانی نشانگ انچو لگتگ کہ مزن وزیر عمران خان بے سر ءُ پادے گپ کنگ ءَ اِنت۔ نااہل ءُ ناتجربہ کاریں مردمے مزن وزیر کنگ ءُ ملک ءِ سرا مشگ بوتگ۔ اگاں گران بہائی گیش بیت، گڑا بزاں مزن وزیر دز اِنت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار شہباز گل ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءَ 2018 ءَ کرنٹ خسارہ ملک ءِ راجدپتر ءِ برزتریں سطح ءَ رسینتگ۔ مہلوک سرپد اِنت کہ 30 سال ءَ ملک ءِ لٹ ءُ پل ءُ تباہ کتگیں معیشت ءِ ذمہ دار کئے اِنت۔ سرکار رسگ ءَ رند 11 ارب ڈالر وام ءِ قسط ءِ ادائیگی ءِ چیلنج ءُ 20 ارب ڈالر ءِ خسارہ رستگ۔ مواصلات ءِ بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون مراد سعید ءَ گوشتگ کہ این آر او لوٹوکاں لعنت پشت گیجاں، ہرچی کنگی بہ کناں این آر او نہ رسیت۔ آزاد بلوچستان ءِ نعرہ جنگ بوتگ۔ لعنت باد ہمائی ءَ کہ ہندوستان ءِ بیانیہ ءِ درچ ءَ آزاد بلوچستان ءِ نعرہ ئے جتگ۔ سپریم کورٹ ءَ جسٹس فائز عیسی ءِ ہلاف ءَ صدارتی ریفرنس ءِ سرا دوبر چاری درخواستانی گوشدارگ داں دو ہفتگ ءَ معطل۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ ہپت باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ جسٹس قاضی فائز عیسی، لوگ بانک، بار ایسوسی ایشن ءُ پی if you جے ءَ ریویو پٹیشن فائل کتگ۔ لسبیلہ ءَ پولیس ءِ سپاہیانی بھرتی ءَ ناراہبندی، سفارش ءُ بلوچستان ءِ سروزیر ءِ دزمانجنی ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ کیس چیف جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس عبداللہ بلوچ ءَ گوش داشتگ۔ لسبیلہ ءَ سیادی داروکیں پولیس کانسٹیبل ءِ امیدوارانی نیمگ ءَ درخواست جم دیگ بوتگ۔ درخواست دیوکانی نیمگ ءَ سینئر وکیل امان اللہ کنرانی پیش۔ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔